नाजरीन, ग्लेशियर टाइम्स में आप सभी का खैर मकदम है। नाजरीन, मैं हूं उमर रैना और मैं इस वक्त मौजूद हूं ज़िले गांदरबल के मानसबल इलाके में। नाजरीन, यहां पर जो है हिंदू मुस्लिम भाईचारे की एक और मिसाल देखने को मिल रही है। नाजरीन, कई बार अगर आप देखोगे तो कई सारे ऐसे जो टेम्पल्स हैं उनका जो केयर टेकर होता है वो मुस्लिम होता है। ऐसी एक मिसाल हमें जो है ज़िले गांदरबल के मानसबल इलाके में देखने को मिल रही है। यहाँ पे एक ऐसा टेंपल है जिसको एंशिएंट टेंपल कहा जाता है, यानी कदीम ज़माने का यहाँ पर ये जो मंदिर है इसे कहा जाता है। इसका केयर टेकर आप कहो या आप मुलाजिम कहो, एक मुस्लिम ही है। आइए जानने की कोशिश करेंगे इन्हीं से कि इनका नाम क्या है और इस टेंपल की हिस्ट्री क्या है। नाम क्या है? मेरा नाम अब्दुल रशीद मल्ला है। हमें बताइए, ये जो यहाँ पर एंशिएंट टेंपल है बिल्कुल मानसबल डेवलपमेंट अथॉरिटी के जो बगल में ही ये टेंपल है, तो आप इसकी हिस्ट्री हमें बताइए। ये टेंपल कब से है यहाँ और आपको कितने साल यहाँ पर हुए हैं? वारिया प्रोन यम सैन बुजुर्ग जाज आजाद तुम ती वन हे यह एंशिएंट टेंपल गो तम आज वन टेंपल तम सात वन पतल ये पुरानिस वारिया यो ज़मीनस तल तो पत कर गई ये साथ डेवलपमेंट अथॉरिटी तथ बने डेवलपमेंट अथॉरिटी अत आव ये गई अंद पत बनो ये डेवलप गो सफाई सुथर आब वाब ये जंगल वंगल याव ये कर यह रूट बड़ डेवलपमेंट अथॉरिटी तहत बड़ असल ये ऑलरेडी आब तले नान अत इत पे वनकस यह हेयर ये इत पे अंदर हेयर बोन वसन 4 पै अंदर बाज़ाब्त मूर्ति हुंद हिसाब इस जन मतलब सैन बट बई करान अत जाय मुसलमान बड़ ये जाय रच पाक मान क्या आब ये नीर बेहतरीन आब नीर वो गो योर अंदर दिवान वनकस खास अचन कहें क्या अम मूजूब यह गो साफ पाक रोजन बाकी यल दरवाज बंद करान कहें यह ऐश कर सज मगर यह बड़ एहतराम सान करान ये क्या रच पाक जाय असल जाय अम बगैर नबर कन ये ऑलरेडी नाग नान यह जन यह आब इस्तेमाल करान सैन घर वाल ये अंद पे निवान घर खास कर असल पे निवान इस आब इस्तेमाल कर बेहतरीन आब मान यह गो यह डेवलपमेंट अथॉरिटी वनकस करान इस सोन सीओ बड़ सोब ये अमिच ऑर्गेनाइज अंद पे मुलाजिम अमकी डेवलपमेंट अथॉरिटी हंद ये करान मतलब रौशरावट सफाई वफाई ये अमे अंद पे करान बाज़ाब्त यिथ कन जन वुचान कि मतलब यीत्या यमन टेंपल तम अमुक मल मनावान क्या यमुक मल कुन सात सन हिंद बय या कशिर पंडित बय लगभग हमेशा योर मतलब मुसलमान अगर यह 2 गंट यल थो योर ये फेरन अंद अंदी वह अमे एहतराम कर मूजूब ये गेट बंद थम अगर वनकस अमे हिंद बय योर तम तम वन हे त्रो यल त्रावान यल तेहद खतर आज रुकावट योर कंस कर तो ये मगर वो अम गर्ज कुलूफ वुलूफ थवान एहतराम कर खतर बाकी मे वन तो यह आब अत आबस सफाई गसान यह आब कत यह आब ऑलरेडी आब तले नान यह नाग नाग चश्म ऑलरेडी तले अत यह पान ते आब कूता नार कि नबर नान कूता आब अगर यह बंद करो यह पेट खसित ये बाज़ाब्त सफाई करान ये सुबह सफाई वफाई दोस में दोई फीति करान यह सा खालान पन कट वन कट बाज़ाब्त साफ पाक आब चन खतर अगर इस्तेमाल करो यह चवान ती आब अत परवाह कहें अत वुचान यम गाड़ वनकस क्या यमन कह रटान कि मतलब अथ मज ना ऑलरेडी गाड़ तन पे गाड़ अथ आज खसान मतलब ये ऑलरेडी आब वसान खसान वसान गाड़ ऑलरेडी इन बाज़ाब्त पे त्रावान ये मकैश त्रावान यह अड़ तम ये दपान ना यह सवाब तुम पन पे चोट अना बत अना ये त्रावान तो बाज़ाब्त असल पे यह खुदा गुनाह वना कहें दपो ये रटान या कहें यह ब्या अम मूजूब ये साफ सुथर मूजूब यह ऑलरेडी पाने खसान ये अजान नान गाड़ मन कह यानी इत बाकियन इन वुचान अगर वो कह गाड़ फार्म तथ ब्योल त्रावन यह ब्योल वगैरह ना ब्योल व्योल ऑलरेडी गाड़ खसानी ये योर ब्योल व्योल वो ऑलरेडी ये सात ये खेन खोर्दन पे अंद पे रोजान कुदरती खेन कर
یم بیٚہنٕے ییٚتِکۍ اگر اِنسانَس یہِ کُنہِ جایہِ میوٗٹھ مارٕ سُہ چھُ کوٗشِش کَران تَتٕچ یِتھَے پٲٹھۍ چھِ یِم گاڈٕ تہِ کھَسان اورٕ یِم چھِ کھٮ۪وان کَران یِمَن چھِ ترٛاوان ییٚتِتھ اَکھ بیٛاکھ سون ڈٮ۪ولَپمٮ۪نٛٹ أتھارٹی تِم تہِ چھِ ترٛاوان یَتھ أسۍ چھِ ترٛاوان یَتھ مَکٲے یہِ اَنان چھِ یِم کھٮ۪وان کَران چھِ باقٕے چھُنہٕ رَٹنَس کَرنَس ییٚتہِ کانٛہہ ہیٚکہِ نہٕ یَتھ یہِ چھُ پابنٛدی اَسہِ باضٲبطہٕ پٲٹھۍ ییٚتہِ ہیٚکہِ اگر زَن یہِ یَلہٕ تھاوو تیٚلہِ نِنۍ یِمَن کالَے تہِ سۄ تَتھ چھِ باضٲبطہٕ پٲٹھۍ پابنٛدی تۄہہِ وَرٲے چھا یور یِوان کانٛہہ مطلب یَتھ کِیَر ٹیکَر کانٛہہ مطلب تۄہہِ وَرٲے یَتھ دیکھ ریکھ کَران کانٛہہ باقٕے سون ڈٮ۪ولَپمٮ۪نٛٹ أتھارٹی چھُ سُے مطلب یہِ چھُ کٲشِر پٲٹھۍ یہِ چھُ ٹٮ۪مپٕل سٲنۍ ہِنٛدۍ بٲے کٲشِر پٔنڈِت تِم چھا یور یِوان باضٲبطہٕ پٲٹھۍ یہِ باضٲبطہٕ پٲٹھۍ ٲسۍ یِوان کَران حظ یَتھ منٛز ییٚکیٛاہ وٕنی اوس اَسہِ یَلہٕ ترٛوومُت وٕنی اوس آمُت مطلب یَتھ وٕچھنہِ کَرنہِ یہِ ترٛٲیِو سا یَلہٕ أسۍ دِمو نظر بعض وقت چھِ ییٚتہِ یورَے یِوان چھِ مُسلمان تہِ اژان ییٚتہِ چھُنہٕ کٲنٛسہِ رُکاوَٹ دَپو کٲنٛسہِ چھُنہٕ رُکاوَٹ کانٛہہ تہِ یی ییٚمہِ ساتہٕ زَن یی سُہ دَپہِ اَسہِ ترٛٲیِو یَلہٕ أسۍ چھِ ترٛاوان یَلہٕ یُس یہِ ٹٮ۪مپٕل چھُ اَتھ چھا اَندَر مطلب وَتھ اژان یِتھ کٔنۍ أسۍ بوٗز اورٕ یِوُن نہٕ کہِ اَتھ چھِ اور وَسان اَتھ چھِ اَندَر مطلب أنٛدرٕ چھِ اَتھ موٗرتی کانٛہہ اَندَر یہِ چھُ واریاہ لگ بگ چھِ اَتھ 4-5 پٲے یِتھ پٲٹھۍ یَتھ بَنٲیِتھ یہِ چھِ ہیر بَنٲیِتھ یِتھ پٲٹھۍ چھُ اِنسان اَتھ اَندَر آسان اَصٕل پٲٹھۍ وۄنۍ گوٚو وٕچھ ییٚتہِ یہِ آب کِنۍ چھُنہٕ أسۍ اور ہٮ۪کان وٕنکٮ۪نَس اگر آب أسۍ کَم یَتھ کَڑو موٹر لاگو کینٛہہ کَرو صفٲیی پٮ۪وان کَرٕنۍ چھِ تَمہِ ساتہٕ چھُ اَصٕل پٲٹھۍ یہِ نَنان اَتھ کیٛاہ چھُ أنٛدرٕ یہِ کیٛاہ چھُ أنٛدرٕ کیٛاہ گوٚو اور چھِ وَسان اَندَر چھِ وٕچھان اَندَر چھِ تَمِچ ہِسٹرٛی چھو تۄہہِ بوٗزمُت یِم مطلب یہِ مَندِر کِتھ کٔنۍ بَنیو ییٚتٮ۪تھ یہِ کیٛاہ اوس تَمہِ ساتہٕ یہِ چھُ واریاہ پرٛون تہٕ وۄنۍ گوٚو سٲنۍ یِتھ کٔنۍ تۄہہِ نِش کانٛہہ آیڈیا کوٗتاہ پرٛون آسہِ کوٗتاہ اٮ۪نشَنٹ آسہِ مےٚ باسان یہِ لگ بگ چھُ یہِ چھُ واریاہ پرٛون وَنان اَکھ چھُ میون بٕڈِبَب چھُ میون مول سُہ اوس وَنان میون مول اوس وَنان سُہ اوس تہِ واریاہ پرٛون چھُ یہِ 200 تہِ زیادَے آسہِ یہِ واریاہ پرٛون ییٚتِتھ وۄنۍ گوٚو تِم تہِ ٲسۍ وَنان یہِ چھِ جاے ییٚتٮ۪تھ رٕژ پاک صاف جاے بس چلیے ناظرین تو یہ تھے ہمارے ساتھ ایک ملازم جو ولر مانسبل ڈیولپمنٹ اتھارٹی میں بطور کیجول لیبر آپ کام کر کیجول لیبر یہاں پہ کام کر رہا ہے اور یہی جو ہے ایک مسلم ہے جو اس کا کیئر ٹیکر ہم کہیں یا یہاں پر اپنی ڈیوٹی انجام دے رہا ہے جس طرح سے ہم نے آپ کو پہلے ہی کہا کہ بہت سارے ایسے ٹیمپلز ہیں جو گاندربل ڈسٹرکٹ ہے یا گاندربل وادی کشمیر کے بہت سارے ایسے ٹیمپلز ہیں ہم نے لدھنا ولیج کی اگر ہم بات کریں تو وہاں پر بھی ایک جو ہے ایک ٹیمپل ہے جس کا کیئر ٹیکر وہاں پر مسلم ہے جو روز صبح وہاں پر جا کر وہاں پر صفائی کرتا ہے اسی طرح سے یہاں پر بھی جو ہمارے ساتھ یہ عبدالرشید صاحب تھے یہ یہاں مانسبل میں کیجول لیبر کی حیثیت سے کام کر رہا ہے لیکن اس کے ساتھ ساتھ یہ اپنی ڈیوٹی جو ہے یہاں اسی مندر کے آس پاس جو ہے اپنی ڈیوٹی سر انجام دیتا ہے اور اس کی دیکھ ریکھ کرتا ہے تاکہ یہاں پر جو ہے کوئی گندگی نہ پھیلائے کوئی اور کچھ نہ کرے اور یہاں پر جو ہے ہمارے جو پنڈت بھائی ہیں کشمیری پنڈت بھائی ہیں یا ہندو بھائی ہیں وہ یہاں پہ آتے ہیں ان کی جو ہے دیکھ بھال یہاں پر اچھی طرح سے کی جاتی ہے جس طرح سے انہوں نے پہلے ہی بتایا کہ ہمیشہ جو ہے یہاں پر ہندو مسلم ہر ایک آتا ہے اور اس جگہ کو پوتر مانتا ہے یعنی صاف و پاک مانتا ہے اور یہاں پر جو ہے وہ آتا ہے یہاں پر یہ جو مچھلیاں اس پونڈ میں یہاں پر ایک پونڈ ہے جس کو ہم چشمہ کہتے ہیں وہ یہاں پر آتے ہیں اور اس میں دانے وغیرہ جو ہے وہ ڈالتے ہیں یا چاول وغیرہ وہ ڈالتے ہیں اس میں تاکہ ان مچھلیوں کو بھی جو ہے وہ کھانا دے سکے یہاں پر تو یہ تھی مانسبل سے گلیشر ٹائمز کے لیے ایک خصوصی رپورٹ کیا شو شولنگ 7 فٹ آبس تل 8 ؤری پرون مندر شو مندر باقی ناگ سپرنگ تُہۍ کۭتِس ٹایمَس منٛز چھُو ییٚمہِ ساتہٕ تُہۍ اور چھُو کۭتِس ٹایمَس چھُو تُہۍ اَتھ منٛز ہٮ۪کان روٗزِتھ حظ منٹس 2 منٹن 3 منٹن 5 منٹن اَمِچ تھوڑا بہت ہسٹری تۄہہِ کینٛہہ پتہ 8 ؤری پرون شو مندر شِو مندر اَتہِ چھِ حظ أنٛدرٕ اَتھ مطلب موٗرتی ووٗرتی کینٛہہ شولنگ بیٚیہِ سُہ کلرٕچ 5 مورتی باقی سپرنگ ناگ بہت